Welcome to channel سروری. عزیزای دل، امروز ما یک برنامه آشپزی دارم، یعنی کوکینگ. ولی امدم ده یک جای، بس پس خانه مورم دیگه. ای سرک خیلی رش شده، شلوغ شده، خبر نیم برسم یا نرسم. دلم دیوانه بود، دیوانگی کد، اوای دخترای کویتگی کد، که ما تو میشه و نو به جانم آمده تو. باز امشب دوستان کویته به یاد آمد مرا. باز امشب دوستان کویته به یاد آمد مرا. گلیای مری‌آباد بازم به یاد آمد مرا. مشروم. عزیزای دل، ای مشروم استه. ایره که ده ایرانی قارچ مگه، ده افغانستان خیرلی مگه و اینجی که استه ایره مشروم مگه. عزیزای دل، پیاز که ده اینزی پوزیشن رسید، باید ده مشروم انداز شنه، به خاطر که ده خو دیدم که تو پری علی، از مری‌آباد یا بروری علی، که ما تو میشه و نو به جانم آمده تو. که یک، دو، سه. واه، مای گاد، چقدر خوب شی معلوم میده واقعا. استرالیا که استه، سرکایش بسیار چی استه، وقتی از 3 بجه به بعد بسیار ترافیک موشه. از او خاطر آدم هر جایی که اگه استه دمو کار خو رسیده نمی‌تونه. عزیزای دل، امروز ما یک برنامه آشپزی دارم، یعنی کوکینگ. دیر شده، بسیار مسیجا بلدی ازم داد که سروری یگو غذای نو دیفرنت پخته کنو. امروز ما تعطیل بودم، یک جای رفته بودم، ولی ده اونجی بسیار ده راه ما ده ترافیک سر خوردم. یعنی کسایی که ده استرالیا زندگی نه خبره که از 3 بجه بعد که اسکولان تعطیل میشه، اینجی بسیار شهر ملبورن ترافیک میشه، یعنی گفته بچای کابل که راه بندون میشه. امی برم اینالی تا که روشنگی استه برم غذا را پخته کنم و امرای شمو جای شمو خالی بشه، نوش جان کنم که امروز دن او را سیکرت میلم که ما چیز خیل آشپزی مونم، چیز خیل پخته مونم. بس ویدیو را توخ کن تا آخره. استرالیا درو گرمیا درو موره تیرما میشه، یعنی شاعر نمگه که بهار آمد زمستان شد خدایا، بهار آمد زمستان شد خدایا، درختان بلگ و ریزان شد خدایا. یعنی بلگای درخت هم یک چند دیر بعد میرزه. ما خود از ما میشخت، یعنی که درختا سبز باشه، سبزه‌زار باشه، بهار سال را خیلی دوست دارم. تیرما که میشه مثل انسان هم هموتر یک خورده گرفته، یک خورده همتو چی رقم بگم که بیخی آدم تو ناجور رقم معلوم میشه. کاش که می‌شد بهار موجودی. واقعا بهار سال یک چی، یک فصلیه، هر طرف موری بوی گل و درختها شکوفه مونه، تازه سوز می‌کنه، چقدر زیبا معلوم میشه. ولی تیرمای سال که میشه بلگا زرد میشه، امو رقم که آدم عمر شی ده رفته رفته از 55، 65 که بال میشه، آدم روزانه همیتر ناتوان و کمزور میشه. یعنی تونی امو درختها و سبزجا آدم اموتر ناتوان و کمزور شده رایه برای زمستان خود آماده مونه که بلگا ملگایش تک بخوره که برف ده یا اونا میده نشنه چطور دیگه. عزیزای دل، با ما باشین، ویدیو را تا آخر بیننده باشین. عزیزای دل، امروز ما تعطیل بودم، گفتم یک آشپزی کنم. امروز ما می‌خوایم چیز خیلی پخته کنم، مشروم. عزیزای دل، ای مشروم استه. ایره که ده ایرانی قارچ مگه، ده افغانستان خیرلی مگه و اینجی که استه ایره مشروم مگه. عزیزای دل، با ما باشین. امروز که استه آشپزی مشروم استه. ای مشروم که استه چطور که باید قیله کنی، اول ایره بگیری اینتر از غول شی دو نصف کنی. بس که دو نصف کدی، ایره اینمیته ریزه ریزه پیس کنی که اینمیته بایه، ولی زیاد ریزه نشنه که بس یعنی او بسیار بد میشه یا لی میشه. اینمیته بایه دیگه عزیزای دل. عزیزای دل، بلدی این مقدار مشروم که ما نشان دادم، یک دنه پیاز کافی است. ما ایره اینالی قیله کنم که یک دنه پیاز بیخی کافیه بلدی ازی. قدر پیاز شی هم بزی قرمه گوشت نیه دیگه، آدم مشروم رو باید این قدر پیاز کافیه. این روغن زیتون استه. اگر ای قدر روغن زیتون پخته شنه بسیار خوب میه. بسیار روغن شی خیلی کم که ای زور روغن نشنه. اینه گفته بچای کویته که نه و نیک برابر، به قدر روی دی امزی فرای پن فقط چرب دیگه. اینجی ما اینالی پیاز را انداختم. اینالی عزیزای دل، پیاز که د اینزی پوزیشن رسید باید د مشروم انداز شنه، به خاطر که باید زیاد پیاز اگر زرد شد باز مشروم بسیار کلر شی سیاه میه، یعنی دارک میه، زیاد گلدن میه. ای باید کم د کلر خود خو بیه. ایره ما اینال بلدش میکس کنم هلکه پلکه. بلدی باید قاشق چویی ایر شنه، ولی ما قاشق از ما پیدا نتنستم که در کجا ایشته بود. امروز قدم دی آینی گذارم. اینالی ما ایردانی زیر بنم یک کم آو برمونه بسیار یک خو نمک دیگه هر کس در مطابق از خود خو انداز کنه دیگه. کل موفهمه چقدر نمک انداز شنه. باز یک لحظه بعد من یک کم مرچ سیاه اندازم، بس دیگه خلاص میشه دیگه. عزیزای دل، توخ کو چقدر آو بر کده اینالی، یعنی آو ازی که خشک شد دیگه، ای تقریبا پخته دیگه. دانه زیر بند نمونم. عزیزای دل، از کویته یک نفر د وایبر مم زنگ زد، میر افغانی پردیسی، میر افغانی پردیسی، ما درو کوکینگ منم، انشالله ما باز تو را کال بک منم، زنگ می‌زنم. ای بسیار زود پخته میشه، تقریبا پورا پخته کدون ازی 10 دقیقه هم نمیلگه. امی کلی کارای ازی 7، 8 دقیقه میلگه. اینال باید گیس زیرش کم تیز باشه تا که او خشک کد دیگه. اینال ما کم مرچ سیاه بلی ازی اندازم دیگه، هیچ مسئله نمی‌خوایه. آخریش کم مرچ سیاه، کم گشنیز بلیش باشه. عزیزای دل، یک اینی قدر مرچ سیاه بلده ذایقه ازی، زیاد شم نه که ایرا تلخ مونه و بالکل دیگه تقریبا آماده. ما یک دیس ما کمره ایرا شور دیده رهیم، کم جب مخره، بخشش باشه. اینالی دیگه تقریبا ریدی شده. ما اینالی یک کم امو برو امو کوریندر مرچ بدی مرا. امو گشنیز و مرچ سوز کم قیلک دادم، از یادم است. از مرچ کم شیرین از او نوردم، از ای تای چلی وردم، آن انداز کو. ای تای چلی کسته امو مرچ سوز ازی امو ریزه ریزه بسیار بد تلخه و بدمزه. امو که د افغانستان مرچ ملیر موگه که چی خیل موگه اورا، او دیگه تقریبا امزو زاده. عزیزای دل، ای هم شد آماده. دلم دیوانه بود، دیوانگی کد، اوای دخترای کویتگی کد، که ما تو میشه و نو به جانم آمده تو. اوای دخترای سر خرتار، امو ظالم که ده سر چادری کد، که ما تو میشه و نو به جانم آمده تو. قدی از تو عکسی سلفی بگیرم، قدی موبایل گلکسی بگیرم، که ما تو میشه و نو به جانم آمده تو. قدی موبایل گلکسی چی باشه، قدی دختری کویتگی بگیرم، که ما تو میشه و نو به جانم آمده تو. ده خو دیدم که تو پری علی، از مری‌آباد یا بروری علی، که ما تو میشه و نو به جانم آمده تو. تکرار مونم تا که غلط نگویم، از سیدآباد یا ناچاری علی، که ما تو میشه و نو به جانم آمده تو. تکرار مونم تا که غلط نگویم، از سیدآباد یا ناچاری علی، که ما تو میشه و نو به جانم آمده تو. عزیزای دل، مشروم هم آماده شد. اینالی دیگه ایر ما نوش جان منم که چطورم ده. اینجی نشان بدم که یک، دو، سه. واه، مای گاد، چقدر خوب شی معلوم میده. واقعا خیلی دلیشیز معلوم میده. یعنی پیازایش دیده چقدر خوب گلدن شده و کوریندر شی تو همی گشنیز که موگه. عزیزای دل، ما اول ای کم سرخ هسته. واو، چک کن که مزه ازی چطوره. کم سرخه به خدا که در ندیه. اول یک ریزش بگیرم. وا د خدای د پاره، ډېر خوندور دی، بسیار مزیدار. عزیزا، ما که اگو دفعه اگان چیز مر بسیار مزه میده. بزنجی پشتو از دانم بر میشه. ما قدی مردمای پشتونم زیاد گزاره کدم، از او خاطر دیگه ایرا عزیزای دل، یکی ډاکټران موگه ای برای صحت بسیار خوبه. از گوشت کده ای 100 گونه بهتر است، هضم کدن شم آسانه. دویمی دیگه ای که استه یعنی برای استخوان موگه زیاد خوبه. ویتامین D دره. ویتامین D چیزی است که مثل که آدم از گرمی ویتامین D میگره، برای استخوان آدم کم پوده نشنه یا گفته پوکی استخوان نگره. دیگه ای و سبزیجات دیگه که د نام بروکلی، اینا ویتامین D زیاد دره. واقعا ما کنترل نمی‌تونم کم بخورم که چطور مزه میده. اینجی نان هم استه، نانی از این جای دیگه این منی خلطه میه دیگه، اون یخ همیتر داخل کای میره. ایرا کسایی که می‌خوایه که یعنی شکمش کلان نشنه، فیت بمنه، چاق نشنه، او بیگره جاره بخوره. و کسایی که موگه نه ما جاره، یعنی از ما هر دفعه که اینجا مایم تیاره بر سر موره به خدا. هر دفعه که مایم تون تیاره بر سر موره، مثل دل ما او میشه کش که ما سفر مورفتم، بخی دیق خوردم. زوریا عزیزای دل قابلی را یا بریانی رم قد نان مخوره، ولی ما میگم نه، هر چیز باید قد نان خورده نشنه. نان که عزیزای دل کوره را یک خورده کیټه مونه، یعنی ایر قد نانم می‌تونه آدم بخوره و می‌تونه ایرا قد برینج بخوره، می‌تونه امرای سلاد بخوره، ولی ما از تمامش کده ما ایرا خوش دارم که واو، ما زیاد خوش دارم که ایرا جاره بخورم. جاره ای یعنی امو فایده، امو پروتین، هر چیزی که داره، او دایرکت که استه د بدن آدم جذب میشه. یعنی قد نان خشک مخوری، او قد نان قاطی پاتی میشه دیگه، مثل که بله ریگ سیمنت انداز کو، او تقریبا همزو میشه. ولی ایرا اگه جاره بخوری، هم مزه شی خوب فهمیده میشه، هم بسیار برای صحت خوبه. دوستای عزیز، جای کل شم خالی. ضرور د منه غذای خو شامل کن. خبر ندارم که ما ای د پاکستان هم باشه نباشه، ای فرش ازی قوطی واله شاید باشه، ولی د اینجا خو خیلی زیاده، اروپا زیاده. یک چیز دیگه، ایره توخ زو روغن نکنید. روغن به قد امو لاغویی که پختنید یا امو فرای پن که پختنید، به قد یک کم کون ازو چرب شنه که نگره، پیاز قنجغش کم زرد شنه، بسیار کم. او مگر روغنی زیتون باشه، خو بسیار خوب میشه، جاشی میشه دیگه. اگر روغن ازی زیاد باشه دیگه، باز امو چاق مونه، کلسترول بال مبره دیگه مونه. وای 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 وای، امی مرچ ازی تلخ نباشه. اوه. وای، چی بد تلخ بوده وی. واقعا آدم که د جای زندگی نه، او جای همیشه وقت د یاد آدم میه. و ای کوکینگ رم زیادتر مردمای عزیز از مو که زیادتر د کویټه پاکستان زندگی نه، برایم زیاد میسیجا کده بود که سروری بابا د افغانستان زیاد شعر خنده، زیاد گپا زده، یعنی برای کویټه هم تو اگو ولاگ جور کنو. ما خبرم ویدیو از مور د کویټه مردم زیاد توغ منه دیگه. مردم کویټه را همیشه وقت د قلبم استه. باز امشب دوستان کویټه به یاد آمد مرا، باز امشب دوستان کویټه به یاد آمد مرا، گلیای مری‌آباد بازم به یاد آمد مرا. باز امشب دوستان کویته به یاد آمد مرا، گلیای مری‌آباد بازم به یاد آمد مرا. در سر خرتار علی مو چپلی دوزی می‌کدی، در سر خرتار علی مو چپلی دوزی می‌کدی، ټق و ټوقی سندون و حلقه به یاد آمد مرا. یادش بخیر، ما در دکانای خدا بیامرزه حاجی سخیداد، اگر خدا بیامرزه، خدا بیامرزه، اگر زنده است خدا نگاه کنه، که بچه شی خیرعلی نام داشت. در دکانای حاجی سخیداد سری خرتار ما اونجی شاگردی کدوم. خدا بیامرزه، در دکان عبدالحمید که در تلوی خشک میششت. واقعا خیلی یک زمانی خوب بود اونجی. این بعض وقتا امو یادا تازه میشه، نمیگه که در سر خرتار علی ما چپلی دوزی می‌کدم، ټق و ټوقی سندون و حلقه در یاد آمد مرا. بسیار یک میموریای خوب درم ما از او جای، در او سالای، یعنی تقریبا 30 سال پیش را قصه یا 28 سال پیش را قصه. بسیار یک ماحول خوب بود در اونجی دیگه. بسیار زیاد میس مونم کویته جان را دیگه. I love you guys. ویدیو را تا آخر شی توخ کن. اگر ویدیو را توخ کدین، اگر خوش شمو آمد، چینل سرور را سبسکرایب کن، در بخش کامنت نظر خو بدین دیگه. Thanks for watching guys دیگه. Love you, thank you very much.